Herçiqas wêjeya edebiyata Kurdî li ser nivîsê kat dabe, zîl dabe jî beriya wê da ku ser keviran, ser latan, ser zinaran, ser nava şikeftan da were nivîsandinê mezinê me bêguman lê van gotinên xwe, van xeberdanê xwe, hestê xwe ji hevdû re gotine. Pêşî me bi hezaran salan hesreta xwe, êşa xwe, dilê xwe, şîretên xwe, evîna xwe da ku bêjin bi hevdûra şêwirî ne, bi hevdûra xeberdane vê yekê jî ji neviyên xwe ra, ji nevî û nevîçîrkên xwe ra jî kirine weka mîraseka zêrîn. Ev mîras giştiye hevdû bi hezaran salan biye weka cevherekî bînerên ezîz. Biye weka elmasekî, weka yaqutekî. Ew jî ketiye nava wêje û edebiyata me ya Kurdî. Biye wek folklora me. Îca wextê ku ca nivîs dertê, piştî wî yekê jî bav û bapîrên me xwastine ku vê mîrasa bi hezaran salan qeyt bikin û ji nifşên me yên niha û nifşên pêşiya me ra da ku bivîne jî vana jî nivîsandine tevve ketiye nava hevdû biye weka hikmetekî. Gotinên wisa xweşik derketine emîro xeberdanê xwe û hebûna xwe û rêzbûna xwe, çûndin û hatina xwe, rabûna xwe û filan bêvanê xwe em hemû li ser van bav û bapîrê me ku rêz kirine danîne ber hevdû li gel wan ekan em xeber didin. Îro em ê behsa mijara gotinê me yên pêşiya bikin. Yani wek zimanekî diniye jî em bêjin da ku baştir were fêmkirinê atasözleriyan em ê bikin. Ya jî bi gotina nivîskarê me gotinên Kurdan em ê bikin. Ez Hüseyin Eker û bi xêr û xweşî hatine bînerin ezîz. Hêvî dikim demeka xweş ji bo we derbas bive, programa me bi dilê we be. Heta nîzîkê duwazdayan, di saetan em ê li gel hevdû bin, li gel mêvanê me yên hêja û li stüdyoyê ku em rêz bûne. Hêvî dikim ev bername bive wek arşîvekî jî da ku ji nifşê me ra jî bive weka mînakeka xweşik û delal û bedew. Kesê ku li me temaşe dikin wî ji bi rêya telefonê, bi rêya WhatsAppê û dikarin mesaj û peyamê xwe fikr û ramanê xwe di derbarê vê programa da mijara me da bi gotinê pêşiya da û dikarin ji me ra bişînin. Di nava programê da telefon li cem min e, nava programê da ez ê li peyamê we mesajê we jî binêrim. Kam mêvanê xwe bidin nasandinê. Mêvanekî min her du mêvanê min ji hêla botan hatin. Mêvanekî min ku kitêba wî jî di destê me de ye. Gotinên pêşiyên Kurdan bi zimanê gundan li ser weşanxaneya Nûbiharê hate çapkirinê ev yek. Mihyedînê Mihemedê Remo ku wî li heremê di nava Hezexê da wek Mihyedînê Saetçî jî nas dikin. Lê îro em ê wek Mihyedînê nivîskar wî binasin. Apê Mihyedîn ser çava û ser sera hatî. Ser çav neyşin, gelek spas ji bo vê xwestina we ku ez anîma beşdarî programê kirima ez gelekî ji te û ji
malbata TRT Kurdî ez spas dikim malava ava خوش به آتا آواتر به سر چاوا و سر û سرا ez راحتی spasiya xwe dişên me ji wa beşdarê hêjayê got li her terafê dinyayê guhdarî me dikin spasiya xwe ji wa re jî dişênim û bila heqê xwe helal bikin vê miqdara got zehmetê bibînin me re استغفرالله û تی سر چاوا راحتی سر سرا راحتی ته خدمت کا گلکی مزن گلکی مزن ته دایه ته وقت خو جبو مبریه کو وکتبه کو ام بحث کن بینر عزیز yani berhevkirina ve ku me beriya programê me Mehyedîn re min xeber da yani nêzîkê 15-20 salan li ser vê yekê xebitiye îca vê kitêba ku em behs dikin jî vê kitêbê jî bînerin ezîz nêzîkê 6-7 salan da berhev biye yani xebateka newsa rehet û hêsan e xebateka bi salan e Apê Mehyedîn yani dilê wî ji ber ku hoqa tanîk û nizme ew bi xwe got yani wextê ku em ê bibirin Malata ava bi ser çava sesera temeneşkan ku hatî programê. û sabin. Mêvanekî min din li stûdya me ye ew jî lêkolîner müdürê navenda perwerdeya geliya Şirnexê ye Birêz Mesûd Erkan ez me çî bi xêratî. Serserim serçava xudişa razî be. Xudişta razî. Çî baş rahetî selametî. Elhamdülillah. Me hûn dîtiyem hî baştir bî. Xudişta razî be malate jî ava be. Îro li stûdya me ku me dengê Zeynep me vekir Zeynep doğru. Zeynep çî bi xêratî? Serçava rahatî. Li gel wan jî Ali Ekber, kekê Ali Ekber Ergün û Sayîm Erten ew jî her du jî xizmeta gelekî mezin didin ji bo müzîka Kurdî yani. Saeta we jî xweş. Û jî bi xêr hatine. û cilê reş xwe kiriye ha û jî dîsa he. Serçava sersera hatine. Mala we jî ava be ku wî jî anha li ber televizyonê li me temaşe dikin. Gotinê me, gotinê Kurdan e, gotinê pêşiyan e. Em ê van yekan dest pê bikin. Apê Mehyedîn eşte dest pê bikim. Kerem ke. Em sohbeta xwe bikin. Kerem ke. Kitêba te ku te destpêkê de te bas kiriye te gotiye ez li nava heremê li nava Hezexê li hêla Şirnexê li hêla em bêjî ciyê ku tu jiyayî te malatî jî kir ez benî tu 14 saliyê xwe te dest bi perwerdeya em bêjin müderrisiya ya jî em bêjin medreseya ya Kurdan ya klasîk îş te kir te dest pê kir yani kesê ku di nava medreseyê me Kurdan dabin yani binyata wan bi qewiye heqeten bi qewet e Nava gel dane, nava xelqê dane, nava insanan dane, gelek tişta dibîne, gelek serpiyatiyê wan çê dibin. Gotinê pêşiyan xwe tê ku meriv dibêje, ez benî ev dîrok û tarîx meriv Kurd kare lêxe. Çawa gotin dibin gotinê mêyên pêşiyan. Yani mesela em xeber didin, çawa gotin kevin nava xelqê dibêjin ya bira ev gotin bira gotina me ya Kurda, bira gotinê me be. Em vê xeberdanê çê bikin. Sîsileka çawa çê dibe ez benî? Ji ber ku nivîsandina me ya taybetiya welatê me nivîsandina Kurdî tinebû melayê me ye bi tîpê erebî gelek pirtûk nivîsîna lêbelê ji ber ku gel pê nizanîbû nedixwendin kultura we û keleporiya we tev bi devkî bû. Belê. Mesela ez li Banihê gundekî Hezexê ye Şirnexê Banih bi Nuh aleyhisselam hatiye navkirin gora Nuh aleyhisselam jî nihal Banihya ew goristana got milî xwelê diveşêrin navê goristana Nebî Nuha. Kaniyeka we jî heye ne? Kanîk aliyê rohlatê de kanîka wê heye dibêjinê kaniya Nebî Nuh. Belê. Taybetîka wê heye ji hawirdorê gola ji hawirdorê golê ve av tê çavkanî têne ser golê yek jî ji aliyê goristanê ve tê dema got ev îlac û doktor û ewna belav nebûbûn û hekîmê mergo hekîmê Kurmancî Belê. ava wê kehniyê dermanê tabû yanî Tirkî bê atêş agirê wa got derdiket medgo ta girtina. Belê. Got ew av vexwarin ew tawaj wat çû. û Nebî Nuh aleyhisselam mezar goreke wî li gundê me ya. Ez wî gundî bûme û ji wê de jî em hatina navça Hezexê li wê de jî ez jiyama min gelek meslek guhartina Belê. ji ber wilo navê min ê wilo pirin me hinek medrese xwendiya rasta lê min melatî nekiriye min li gunda melatî nekiriye min mamûrtî kiriye Belê. min xwe neda aliyê melatiyê Belê.
و اف گوتنی پیشیا جی Mesela gotin çıkmadı be gotinin peşiya. جبرگو پیشیا بسری و هاتیا تشتن هاتن سری و واجی الگوری و اولایا گلوابوی گوتنه او گوتن ناف گل دبویا مینا چافکانی کی وندا نبویا ای پیشیا ما بلکی به 10,000 گوتن هنه یه 10,000 سالا و پیدا هاتنا هر ویجویره گوتیه مثلا دانه هوا و گم دانه هف تف ناف جواتا لگندا لدعوتا ایوارا دنگبیج دهاتن ستراند گوتن مطرب دهاتن کماچه ددان لشاهیه اف گوتن دهاتن بکارانین مثلا و ازو تمه خبردن امی مجارك خبردن تدي قوتنا كبيشيا قو بري بيستي هما از بيجم شتا بيشي مجي حالو قوتنا تشبيتا خطا نبي وك ملا واعظ اولدار دماكو صحبتي دكن وعظا دكن جبوغو وعظا خوا بجي بينن آياتك يعني حديثك بيجن بله كردجي تشبيهته خطانا يعني نكو أوك آياتها بله هم جب جدا بكن ev çande yani ev çanda bele çanda kurdaya ve çanda kurdaj belgo nivîsandina wane bu tev defkî hatiye û bi guh hatna hiskirin denkirin û dijî da cî girtine ha û hinek jî weka we berî di destpêkê de we got li ser her tiştî hatine nivîsandin ji ber goveca her gel tevî vê nivîsandinê nizanîbûn yê defkî gelekî qîmet danê da û bi defkî min jî bi gotina û civata û derê got dema got me hewl da min got ez ê vê mîrasê bidim hev û da winda nebe me defterek û qelemek her demît berîka min de bû goyekî gotineke pêşiya digot yan da gotineke girîng digot heme miqeyd dikir ez bêjim ev nêzîkî 20 sala di vê qeydkirin û danahev û ji hevala û ji dosta û yê arî mikirin min pirtûkê de jî yê got pir dane me manîna ziman me qeyd kirin dema got ev kompîter derketin û me dest kompîterê kir û me tev avetina kompîterê û me dosya kirin zamanek hat me got ez min newêra bû ez xwe dest pê bikim hevalekî me dijnê Mehmed Şah Diyarbekirî cîranê me bû ew jî hingîl İzmîtê bû niha çûye Diyarbekirê ji min re got abê got xwe pê bike tê vê îkarî pê kêne û ez tewsiye dikim tu binivîsê tu qabiliyeta te ji hem ji gotinê re hem ji nivîsanînê re heye ve enerjiye date yani enerjî da me û zirav anî me û min jî min got wellahî rasta û min dest pê kir li ser vê destpêkirinê me helbestek nivîsiya pirtûka min de min li ser vêne me helbest jî nivîsiya got destpêkê de nivîsande vê ew kêjî nasıl ezbenî pêşgotinê de cem pêşgotinê ez bixwînim bixwîna yan te ezberî na wallah min ezbera min nivîsiye lê min ezbera bi navê Xwedayê mezin û dilovan ew ê ku afirandine erd û ezman wî kirine xêrtirê timamê afirandî wekîlê Xwedê ye bi navê xwe însan Selawatên Xwedê li melayketan ê tîman zirûhên li kaînatê bi sedan şev û rojê bêne xwarê bi rehmetan li ser Mihemed Mustafa bin her sal her heyv bi roj û bi saetan saetan te xweş bi ezbenî te kitêbê de ji te bas kiriye kesên ku alîkarî dane te keça te jî alîkarî daye te dayika zarûkan jî alîkarî daye te Xwedê jî razî be ji xwe ne îmkana wan ne derfetê wan ne alîkariya wan be yani me nikare bir îşî bike yani gotineka Tirka heye dibêjin her başarılı erkeğin arkasında bir kadın var. Yani be jin hayat cinameşe o
gerek meref hali hevdû bikî. بله گوتنه به پیشیه تا جی سر خانما گلک تشتنه سر جنان گلکی گوتنه می پیشیه هنه Ah, tabi mesela vakti da gerka merv kitabı da jî baskiri ez beni yani kutte ku merv gotine peşad ne ve serdeme gerka merv ve serdama ku hatiye gotine ve vakti da dve merv şirovaya ve bike Evet. yoksa ve halat were fam kire pir haberdan pir gotin ya jem beje henek gotin mesela gotine me kurdan jî hene ve yek jwan jî mesela mire botan gotiye yoksa sitiye ben. mire botan jî sitiye tperse Ah, dibêje canî û canike ka dibêje çi bi çi wextê xweş e dibêje ne hadi. ew jî bersiv de dibêje ku mîrê min di biharê da berxûpas di havînê da tirî û res di payîzê da werz û di payîz û werz û zivistanê da agir û es di vir da gotinekê dibêje sê tişt li dinyayê hene bi lezzet newsa Evet. gotina me ya Kurda ev e Hadi. pez û rez û hermet Hermet. hermet jî li herêmê jî bavêm jî daykam re dibêje hermet yani Emjî. hermet nîşanê wê Êjî ez bêjim herme. newsa Gu ez pêra ez pêşî xeber bidim ez bi hermet filan işte alo alo alo. saat xweş Ji saygiyê ji hürmetî hürmetiyê em navê hevdû nabêjin. Ew jî navê min nabêje, ez jî navê wê nabêjim. belki afên me heye belki biçek şerma be jî ha Ha, şerm jî, tek he. şerm jî heye mer navê hevdû Jinê Kurda pîr jî bibin şerma wan naçê. Şermîna. Davaş ma apı me heye em xeberdin Şerm kir. keke Mesut jî bînerin aziz Mesut Erkan ew jî li Şirnexê müdürê perwerdeya gele ew jî xebatên wî jî li ser vê yekê hene kesek ku di nava civata Kurda da be keke Mesut ez bawer dikim illa ki ji vê ava gotinên pêşiyan ya jî folklorê edebiyatê wê jê illa ki meriv vedxwe yanî ji ber ku kaniya me ew der yani em bixwe ser wê kaniyê mezin bûne Ti çawa dibîne ez benî gotinên pêşiyan wextê ku meriv dibêje derketina wê lêkolînê te ser çi vêke disekine دورك مازن نبه فيكي نوده نوه Belê حتى دور مازن نبه فيكي نوده بيجو فيكي عزمان هجه اف دربو مثلو قوتنين بيشيانن belê يعني هجر عزمانك زنگين بي از بيجمتا وجو معاملاته يقلب بي وجو وهنجي فيكيلدي او فيكي تشيكن ها فيكي ابنا فيكي تركي ام بيجينا ميوه مثلا كرمانجا بيجين فيكي belê fêkî وجو فيكي عزمان هجه اف دربو مثلا belê راستيجه يعني وقت السر بابا بيرمادا بورينا او هن تشتن وقت وزا قوتينا وشمره هم تتشنا يلشتنا يعني belê چونگو مثلا جانو تفکر دبرا شهر کرن دید مملکت دا چلبه دبرا هفدرا گرتن شهر جهده مثلا الویده همه گوتنه گل بیجن بیجه تفقی بتفاقی پجقی مثلا بابا پیر ما ین مازن مثلا اکی موریتن امجال تنف و هر دو براده بیجه برا خلومه هون تفاق بین هون اتفاقين اتفاق چی که جبري اتفاق قلت لهم اجر خورن چلبنينه بله. يعني demek berekete esas manevi berekete demek ittifaki bereket biçebi bittifaki demek ki pejiki parça parça bir çu ama mesela şera yani dibral gelen şer dahi tefekkür der bu mesele me gutune me pişiyor hot berhali ve jo rostice ser evine ser kanciye, ser mirne, ser meroniye, ser merdiye, ser xamgiriye, ez bir ser hemi tişta bo pirme hene gutine veli tişten toza gutine ki iroje em hazırinin ya Rabbi maşallah yani vakat tozalte gutin hediş merhem nikoy kelime gidi donisa. Ê gotine ka pêşiya dibêje paşiyan ji pêşiyan ra tiştek nehiştiye Aynen sıhhat hoş. Aynen veli. O vece emce الشرناخ ده هنگو همش تلغلين اف در بو مثلا ها مثلا معاملات ما يقوتنين روجين نورمال دجه تفكي او قوتن هوتن قوتن وجو اوجه راستيجه kültür ما زنگين الكي بله. نو kültür بي قوتنو بي çabi zengin el yani ev Devlemend. işte toza devlemend el ve jo heger ev tenabe
مثلا درب مثلا تنابه قوتنا بيشيو تنابه شيرت تنابه ويتا قوتي او عزمان ضعيف البنما ازبني مثلا مجاري قوتين بيشيا خوتيكو مولد نيره تدي يعني كسيكو زانه ببقره زيادتر شيرت ام دبينن أين. ليد نافي دا مثلا عردنيغاريه جغرافيا هي مثلا لهيلا قوتين كبيشيا لهيلا بوطانه لهيلا ام بيجن يجي ام بيجن لهيلا سرحد جدايه بلكي فورم جدابه لي بنقها مثلا شيرتين وهي ناف عردنيغاري هي ادبيات نافي دا هي حقوق هي نوصل ازبني بله يعني اینان باوري هي مثلا باوري. دنافي دا تليد نري اركولوجي دنافي دا هي يعني اف قوتنا مي بيشيا دا الحرم حرم يجي ام بيجن لنافچه نافچه يجي ام بيجن دنافا عشيران دا قوتنا مي بيشيا گوهرينه از بوساد بينم چواد بيني ويكي جوساد بيني از بيني بله بله گوتنن پیشیا ده نقطه ده گلش مره önemliye یک ام لازمه kültür خوش بیر نکین اینو ابجی گل önemliye yani خزینه گه بو پیرمه تسلیم مکیه او görevش مره حسین بی امجی تسلیم ضروری خو بکین اف گل مهمه خزینه گه هگه تو دوری ضروری خو نکی اون تو دوری نوین خو نکی او خزینه وندابه بجا زمان خزینه گه لازمه او خزینه جه وندانه خواهد کرمانجی و کردی اساسنداش و نقطه ده جبا با پیره هنگی گوتینه اگدو ولی اوی دوری وی که حتی ولم کنه هوتی ایرو و جا امج لازمه گوتینه خواه و شیرتین خواه aynı ve gutun tam bir nekin lebas şirete de beyte guti hukuk heye dineme heye az bijmete örf ve adet heye خامگیری هست یعنی تو فلکی همین تشت دنیای یلتی ده هی مثلا evin de ha اوین تیده هست مثلا باوری تیده هست مثلا تو تشکی ده ایک پشکی اختیار هون ایشی که tam زمان خود نکیه مثلا بيجن درنگ ما به درنگ ما به ام نفادر بیشیم میره هلز فری چه هلز فری هلز گیاه هنگو بولیلده دفره معلومه هنگو زمان خود هگه توی هلزی جیبی که نافره لهگه هلز ما و پیر بی و وجا تشتی پرتکمی او بی گوه بویلی دو یه فره و هلز تره نامینه آه وجا فکر چقدر تشتی توزه کرم که لجمت بجن هلز بوری هلز بوری yani te ne gaye جزلامه کی کو وقت خدا نگیهاش او به kare خوشی گو ne gaye uj desti bi çut be هلز بوری امجي بيجي ميري ما هلز فري يعني هميتش عيني يوم مثلا هم Aynı. في بروجرام تشتغل في بروجرام ده از نبيجي اساس ساعات دي بتش در بيجي هدي anlamayı nomine بله. وين جام بيجي ميري ما هلز فري تشتغلي ساعت خوش اف مبحثا شیرتا که پداگوژی جدنا و ورده هیا یعنی پرورده کردن زاروکان Aynen. مثلا ام دبینه پیشی ما یک جوان مثلا مالا احمد خانه مثلا نوبهارا بچوکان دا و رابون و رونشتنا او که نگوت یه لی زاروک ما خواستیه کو پرورده بکه یعنی حتی دستپیکا خودت بیجه یعنی از وینا جبو مازنا نانفسینم جبو بچوکین کرمانجا دنفسینم دلید نری دیسا مالا خالی لسرت از بینی یعنی کتاب کاوی هیه کو رابون و رونشتاندنه نهج الانام خوارنه و ام بیجن لناوا جوات ده و چارونه حتی شرطن خوارنه و کی de peşi dest bebke yani pedagoji zaruke mara gotine meyen kurdanji ko be ya em bejin binavete gotine meyen kurdan em ne bej gotine meyen peşiyan be civetate yani dvirda ji pedagoji mesela yek gotine ki peşiya hayat beje günde beras kone bepas mere ko her dim beje es dvirda mesela زجارو را شیرت که اصلا نوصا دورده جی ام جواتا کردان دبینن یعنی جواتا کردان دورده چه دمکی به پزرا مجول بیه دمکی کوچری کریه دمکی لزوزانا بیه بلکه از بینی چاد بیجه هجای من دماغ و اف گوتن هاتی گوتن آبوریا کردا لسر پاز و راز لسر چاندنیه و پاز بو پاز و دوار بو لسر آجالا و چاندنیه بو اش برولو گوتیا او günde ye erkenci gündi gu skora raz nedani bi madem gündiyete ya ardiyete ya utaraz nedani yetişçirey
وی تشویقی دیگه گو راز دینی بله خوارج زاروکی خوارج یه پیروری کن نها تنن ام بیجن لرداری وی دمی بهتری یکو حیوان خوی دیکنند کنا دبون او کنه گو ودایا و پاسته ده نبیش چرا بله ها او میره گو دائما وصف خود دی تجي نفس بوچوکی هر تم ده هر قومی ده هر واری ده بکرتیز بنوسا بله يعني کسی که پوز بلند به کسی که نفسوی زیده به دنوا خلقی ده جی دنوا مالی ده جی نه حس کرد نفسه ساعت خوش يعني گوتنه پیشی ما گوتنه يعني نفسه خو بچوک بکن بله اف ده او كده جاهز بني يعني مثلا وقتی كنت كتابة مالي جزيري مرف دخينه يجي مولانا خالد مرفليد يجي مولانا جلال الدين الرومي يجي البرياوي كو بحزاران صالان كونفوشيوس مرفليد نرز بني وان خو تنكرنا وان خو تنكرنا دلناف حتى بيجيك وحتى كنت خو تنكي تدرنا كيف استا بيجي حس كرني مثلا انا وليدت خفنا كرنا خوفنا فنا في الله فنا في العلم فنا في الرسول فنا يعني خطيده فنا تكن يعني كسي كيكو بيشي دفي خو هيك بك دفي خو نزم بفينا ويش اخذ درت مرحله يكي مثلا انا تماشاوان جبرا وج بفكره مثلا كسي كيكو زنجين بر دولمان مثلا بريا 40 سال 50 سالي كي نافي مثلا ام زانن نزانن كا ام نچن هاقادو 20 سال بريا 10 سال ام نزانن ليه مالای جزیری ام ناوی وی زانن ام برهمی وی زانن ام گوتنی وی زانن دیسه ها که مثلا کنفوچیوس ام زانن چما جبر کوفان کسان خو هیچ کرنه گوتنه می پیشه دا کو و مسئله دا بجه کو او کسی کو بجه از و چاخه او تنه یعنی ها تم بجه از و چاخه او تنه یعنی هیچ اصلا رحمت تو خودی لی به بوپیر من هر جال گو تو ویدو ایکی ببینی و تو ویدو ایکی ببینی بزانم نشتره گویانی ایک ولی خواه گل مغرور بکی و سری خواه را که تو گویوی ببینه ایک جی گل خواه نفس بکی و تو سری ببینی گو رازمت رو ریوی ببینی اما من بجه با پیر رحمت و خودیل به 3 ساله وفات کرد ولی گوت راستیج aynı وی گوتنو ته ولی اجیانی لازم انسان خواه کچه بکی جا zaten برای گوتن تو خواه کچه بکی جا خودت حالت مازم بکی ساعت خوش طبعا هكا اوجي نه نخوش ببكي نخوش طابه بس نه آیری اکتره بشتغله با پیمر گو هر جا اکتره بشتغله گو لازم تو گویوی جی نبینی یعنی ولی خواه مغرور نکی و مجارده حدیثه که به کسی خواه نمز بکی خودی بلند که کسی خواه بلند بکی خودی نمز کی ساعت خوش از بین صحبتها خواه دوام بکن اما زینب تشير حضر كريه دسبيك دا من جويا وتشيكي تكاري هي نظام هي تنا جولا تشيكي از باوركم صراحه بيجات مثلا تكا زينب Çiçeğe nazdare çiçeğe nazdare çiçeğe nesibe melevo negyan her çiçeğe nesibe melevo negyan her çiçeğe Hasite dotmam ba Veştere pısmam ba Gulaba hemen ba Dırdı duşilan Hasite dotmam ba Veştere pısmam ba Gulaba hemen ba Dırdı duşilan ba Çiçeğe nazdare çiçeğe Çiçeğe
nazlar çiçeke Nesibe melevun Negyan her çiçeke Nesibe melevun Negyan her çiçeke Kurban ovi beşine ev hala gerdene Lemen xeşkeş yane nergiz rıhane Kurban ovi beşine ev hala gerdene Lemen xeşkeş yane nergiz rıhane Çiçeke çiçeke nazlar çiçeke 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 nazlar çiçeke Nesibe melevun Negyan her çiçeke Nesibe melevun Negyan her çiçeke ساعتها خوش زینب یا ساعت خوش زینب خانم تماشاوان عزیز کسی که نها لبر اکران TRT کردیه نه دیسا دوباره و بخیرات کسی که تلویزیون خو نو وکرن او کسی که آن حال ما تماشات کن داویه هفته مجارا ما ایرو گوتنین مین کردانن گوتنین مین پیشیانه او کسی که ما تماشات کن دنگی مت کی جوان وجد کارن سر یا واتساپ مساج خو و پیام خو هست خو بنفسینن لی هکه گوتنه که ویا کردان جهبک و وندزانن کاجمارا بنفسینن دبک و مجارا مجی به آستکا گل کی باش بسایه و به خیرت آوجی و پروگرام و برنامه آمد دولمنتر و از دوی قناعتی و دوی باوریه دامه میوانه من الاستودیو نه یک جمع میوانه منه کو گلک سالان کتابه که بریک و پیک جمارا نفسان دیه آپی محیدین محمد رمو او میوانه میه دیسا مدیر پرورده گل برز مسعود ارکان میوانه میه ام بحثا گوتنه میین کردان دکن ام هاتن حتی راده کی مقدره کی دست بکن ام هاتن حتی جیه که خوش جیه که من صحبتا خو کور و هورتر بکن از بینی هنه گوتن هنه مثلا لگل دمساله هاتنه گوتنه لگل وقتی دمه هاتنه گوتنه هنه گوتنه میین پیشیا هنه بجی هر دم و وقتی را مرد کاره بیجه شو وک شیرت وک پداگوژی مگو مثلا گوتنه کامه کرده هر ویدره دبیجه کو سه کس مرنه لهجا لدنینه هایا وانجیتنه سه کس مرنه لهایا وانجیتنه یک اوه گنم لدوسا کزنه مسئله نوسا yani genim o kızın kızın az باور دکم ددن پازان از بنوسا ددن كزن ما ددانا وقت دماغو مجوح وان خورد كنوسا مجوحت بقادك ما دنماندن برو هي بدي نيلو ما تخصنا عفيدا دنمان هم زيدت بون هم قاب بهتر كاريبون بخون ما ناف كايا واددا دوا هم خورد بون هم بيسر خوشت بون ليه ازبني مثلا شما دبيجي جنم دده بكزن اجبركو جنم بقيمه ترخيات كتفرنا بيكو تنيدا ناز بني نولو يا ما عرداغو كزن لي هاتا چاندن سالا ديت بايرا جنم هاتا چاندن جنم الويدر ناي چينابي ازو طاوي دناوي ده زيده از باور دناوي ده او ام بيجن زبلي دخوي تشتي جو جنم چي دكي دخوي كزن نيسك وغارس ونهك واجي بهارات چينن وزستاني دوساوات كنا جنم اكا جو زبل نافي جنيدا جنم چيناكي بله. جبرولو يگو دي جنمي خبابي دوسا كزني عقلي كيما نفسها از باور دکم ده کتابات ده جو که کتاب ده جهنه که من جهنه که در خوانده بود دیدی نانه گنم زو پیدا نده بود نفسه از بین یعنی زمان خلوی يعني وقت مثلا وقت خلاي ده يعني جانب قيمة تربو إذا قال لك جاران جبر تنابوني جبر فقيري وخزانية
Yani nane mesela garis tahta çekirine ne olsa yani az ne geçti muansala ne ما تمام خوارنا ما چیکرنا ما چاندنا می جوتکاری کریه mesela genime mesela nane bütçe kuatiye çekirine dedi bıçak hışke. Ne olsa Ne hayır, nane ne vaka genim sivike yani. نانه بجا نرما لدا پریتی دهنه او قاشوله جا آش هورناکی او برد نانه مرا دیچن قرقاوارا دیچن بچکی Zor. Vallahi- زور او زخارنا و زحمتا Yani و devir نانه گارس مساعده بکن estağfurullah. نانه گارس هور دبی مثلا نانه گارس دبیت نکاری خبر بدی خبر بدی تمام پیش و اجدبیت پکی مثلا لگوندکی نانه گارس چاندن گن عرضا دورا وانا غریق بو گوباران دهات دبو چراف گنم و جا درزی بله. ایجا بهاری گارس چاندن نانه وا گارس بو گوت چونه چیه یعنی کرا خود آجوت نکاری مون به چو گوت من چو نان دوی واده به تمام دچو جبرولو نانه گنم بیجن مت کتاب آدنا خوندیه لیولو بدفکی آتیه گوتن پیغمبر من نانه گنم بیه جا خواهیه پی خواه kiriye pek xwarin û biyêca xwariye. Belê. Dedî mesela çanda ez bawer dikim çanda Mezopotamyaya ji me dikare bêje çanda Anadola navîn da mesela genim bi qîmet e. Gelek Belê. caran wextê ku mesela merim nanekî li erdê dibîne yani me radkirin me maçî dikir me datanî ciyê bilind. Yani qîmeta nan li Mezopotamyayê heye ez benî. Belê, Yani belê. pir qîmet e. Belê. Ji ber ku hebûna em bêjin genim hebûna nan em bêjin vê însaniyet û mirovahî bi pêş dikeve. Ji ber wî jî qîmeta wî heye loma ez bawer dikim gotinê me Kurdan da jî ketiye nava vê meselê. Belê. Gotiye yani genimê li dewsa kizinê. Îca tişekî diye ye dije berxê li ber bi zinê. Yani berx Meyze berx ye jmeha miyaya. Mi piçûkê wat bêjin berx. belê. Ew berx şîrê miyê bi rûna. û yê bizinê kêm rûna. Got ew berxê hînî wî şîrê bi rûn bûyî û tijber bigirê bavê jê ber bi zinê wê kêm kê weke berê mezin nabê. Belê. Ha. Ev vê gotina me ya Kurda ez bawer dikim formê cuda cuda hene. Mesela Dawîd dibêje mêrê bi destê jinê dereka dî dibêje mala xwe bide cem mala bavê jinê. Ew jî heye Ev zor ez dibêjim nasıl? evna zavakî me heye mala wî cem me ya dibêje te ev ji min re gotiya. Aha. Navê İsmaîla ew jî zamanekî guhezê me dengbêjiyê faşî dev jê berda. Yani ez bawer dikim bana ew baştir vê meselê zanî nasıl zor ya. هي دين او تديت زمانجي قوتنا هبديسو قوسي قدي هي سردني بيجي ايك الرافو بازو الشتني بيجي ايك ارفوزو بالخوت تتني Tini ew jî heye ايك têda. جيل بيجي مولو خال بالرخ مول بوجني تيت تركيج بي سني جدي جدينين او هاو جديش بدرت دمك بيسي قدي هي سردني ايك رافو بازول شتني ايك ارفوزو بالخوت تتني ايك جي مولو خال بالرخ مول بوجني اولي خو قوتنا ما Yani- بيشي بشكي قافيه ليجي Ev gotinê me gelek versiyonê wana. Her herêmekî, her aşîrekî, her gundekê Aynen. bi awakî dibêjin. Belê. Ji ber wilo dewlemendiya ew jî. اكيد دولمندگی مازن عينا Ev hûr bajo, kur bajo, dur bajo bila zahmet li ga nebê. Yani karekî bike, karê xwe paqij bike û karê xwe saxlam bike û karê xwe gelek kar bike. Xwe li bişûn ve nehêla lê belê xwetê de netebîne. Yani ga wê demê cuht bû. Me cuht dikir, cuhtê got hûr hûr herê, geyatê de nayê. Tu kur bajûyê wê zadî bêhtir rake çêkê û tu gelekî baş wê zistana ev karê cuht zistana dikirin got zû nekir bana dû baran û cuhtê wa dima. Ez binî mesela em bi xwe cotkarin. Belê. Yani malbata me, familya me cotkariyê re mijûl e.
Yani mesela bavê me her tim digo xwe gayê me ew dikir tu bi cot dikirin digo gerka meriv hur cot bikirin got sedem ku giyaya ku di navê de Navê de? zû qene ew ve hişk bive o ciyê ku mesela meriv hur çê bike ew em bêjin sala ku were avêtinê dûr da bereketa wî zêdetir e berma wî zêdetir e yani. Aynen. Mesela divir da dibêje ku hûr bajo aslında ev jî şîretek e kesên ku cotkarî dikin Belê. yani cotê xwe te heke te kir hûr bajo Hur bajo da geyatê de nemênî. wekû te got kûr bajo yani em ana ez bawer dikim sala çenda bû yani duê texmînê sala 2002 ya sisiya bû zîraetê li gel wezareta daristanê ewkekî ji bo cotkaran rêberekî çêkirin sala 2002 bû nayê şêm tam dûr da gotibû gerka meriv herî kêm çiqas kûr bike dûr da sîstemekî çêkiribûn sedema wê jî eşkere kiribûn Pêşê me berî 10,000 sal ev gotin. ev gotine yani zanibûne aslında gotine yani kûr Cerriban nezbenî. O Cot kirina meyzan neyê got hûr najwê geyatê de tê arda neşkestî dimênê ew geyatê de dimênê û şîn dibe zat çê nabê. dawî de mesela dibêje ki bila zehmet li ga nebe dedî ez bawer dikim mesela ana hebûnê me em bêjin erebê me hene hebûnên me em bêjin malê me hene hebûnê me wê engê feqîrî û xistaniyê da hebûna însana ga bûn newsa Gabûn belê. tiştê herî qîmet ew bûn ez duê baweriyê da bûn Ga pê arvanê xwe dikirin dibirna gundayan jî dibirna aş. aşê Cohtê xwe pê dikirin, gêre jî pê dikirin, ew zadê got dihilandin pê hûr dikirin. Pê bêjin gotinê de gêra. belê Gelek kar bi ga dikirin ji ber wana tabênin. yani ji ber ku ga hebûne yani newsa ez benê Mesûd xocam ev di nava şirnexê da mesela di nava ew ka da gotine evêna kesên ku çanda xwe parastine gotinê xwe parastine em bêjin rabûn û rûniştina xwe parast yani folklora xwe parastine dibêjin ku asêbûna heremê ciyekî mesela di nava çiya da be ya jî em bêjin nava ciyekî girtî da bin ew xelqê me ya jî ew bêjin ew însanê me têkiliya wan bi zav zêde bi ew kêra çê nebe bi modernîteyê re bar çê nebe dibêje ew zêde çanda xwe diparêzin mînak mesela ji herema we em bidin ji ber ku şirnex dereka asiyê bi gelek qewman ra çûndin û hatina wan erê çêbiye lê xwe parastine yani mesela em Kurd tê ku em keçê xwe dizewicîn em dijin bira ne çeyekî xerîb newsa em dixwazin ku yani were parastin yani ez bawer dikim heremên asê heremên ku sa biçek em bêjin coğrafya wan asê çanda xwe zêdetir parastine û yek ji wan ji zimanê xwe parastin newsa çawa dibînî vê rast ev kamin tespît kamin Nuhu mesela hengo em ştalgılin kelime gotinin zamanın di gelir nev azmanı medenine lebeli hengo em zoruk diyor mede ev Kermancı em ştalgılin yek kelime yabancı tidetine bi hem mi Kermancı Safi bu yani. Safi bu belagatı hoş bi هيدي مرات ما بشكي مثلا مجبلي مالقو حلو نوع Belê. نقول بيجينا اريك مثلا مجبلقو هيسن نقول بيجينا دمير يعني بشكي ازماني خوا زورجن مج هيدو اول كن اسيميلال كن لازم ازمان اسيميلال نبه çünkü خزينه گاهی ما اف خزينه لازم تسليم زورگي مجبه çünkü her azmangi خزينه راستيج او خزينه هنگوون دولبه mesela نوچوا biliman dünyada هنا حيوان بيجي نسله بن تهليكيه ده عيني هنا ازمان جيل بن تهليكيه ده مثلا ين افريقيا ين امريكا امازون فلان هنا زمان لا انسان والمرن نو بيجين ايجدو ده فكر ازمان مر وجو ازمان خزينه مازنه لازم همي و خزينه دوري ايجدو بكينه اف görev meyil dünyada بس مثلا گفگودی تاجی گوت işte گوتن سر و انسان ده هاتی به مثلا خمل چی که خمل نورمالde جنانه نه بله خملی جنانه ما محیدین لباس مثلا بیجه مردی خملا میرانه فکر demek ki مردی زلامه کی تازل کل خملینه
Nestele yani. Yani heger zelameki merd be hani tiştevi ne tozaca hebe pive merdiye kusire ve eboil giretine kapattı ki. Evece ha mesela ev zamanıç be demek ki insan ki lazım zelam pişki merd be ev merditi hani kusire ve hebe pive merditi ye ev be. Hedi malat dikkat ne geçiyor. Mesela hani tiştevi ne tozaca hebe malat bizi baba valla özelliği hani le khode hingi zelam merdu toza همو هدیم نوینی بچه بخوا نه مزبه او مردیتیاوی و کماسیوی نخومینه نخومینه işte مردی خملا میرانه او مثلا کلمه گولیه و یا مثلا تو هنگو طول گیری شهر diyelim هون تو اوگل کی تفکر بیجه شیر قتل الملیته به لبله رحمه خودل دلیته به مثلا اف کلمه بابا پیرمه هر گوتینه ما yani همه تو خوابی که عدالت شقنجی نه خورجه تمام بلا ملات بزانه اگر تو حقسزی گلی بی ته قرشی بیده ته تشتو بیجی که لباس بلا رحمه خود دلته هبه تو گوره بیجی تو حرکت یک دیجی مساعدتها بش اسمه یک دیجی سروی هد به بله ازبنی گرت به میر خود نکج بیر میر جیبه خود بیر نکج چقدر کلمه گی خوشه اما مثلا مجی نرزانی و مجی خواره گرد به اگر تبی میر خود نکج بیر yani میر جیبه و چقدر پادشاه جیبه بلا دواملی خودت هشت ادب بركو دور ده شو كير تزيداي ور هكا خودت على تجبير بكي وشاخي ته قالك خطا و كيماسيا اف د مساله او كده بجنس بني اف شري ملازگيري وقتی کو شري ملازگيري ته کرنه ایجا زانی کو شري ملازگيري رزگار کرنا وی و دره گلکی زور و زحمته بخود ببیرانین ارپستان دا ونه وی که هنه او دبجه از چوم سرگرکی من عسکری خورند من هزا خوب قوتا خودیت کو من هیس کر کو چیایت بنه پیه مدا لرزی هم گو جوه دنیای جمن اکتر کس هیا نظام قوتر هیا گلو جبر کو او ایدی بو ام بجن قومتان وی هرم حمی به کسی کی کو قط حیا ویجتنه بوی خنجر دمره خويت الله او كوسا نشاني ويد او جي جاوب خد بجد بجي يعني قدرها من ابو وقتها كده افاته الشيء من لو ما وصبوا يعني دفي مرف الكودر دفي مرف من نفسه بس كي مازن كي خدت الله ابوني سلامه ازبني تبعصا زمان كر تبع قدر زمانه شوي يعني مسعود خوجا يعني قدر الزمان شوي مثلا انا من تركيا هنا يعني زمان التركيت كفنا وزمان ما ام دش مثلا هلا ام بيج بنختي تدي عربيت كفنا ام تشين هلا ايراني فارسي مسكتي انا زمان ما افجي قدر زمانه يعني زمان جهفدو تاثير دقرن طبعا البت وقتك يعني دبي مرف زمان خو بباريس ازوار تسرتش كدني ما نها يعني نوام كردا دا جواتا ماذا يعني الهلا وجي افيك هي مثلا زهات ما هلا ومديتيه رمضان دا مثلا زهات مدر زيت الويدر يبوم شد قلت زي يا دقو ام متنكر ميوان يا باز المال هو ما جبركم روجي من كار بنام خورنا يا مجا متنكر ميوان كروفان مال هو ما يا نوصا يعني خوارند في عم بدنته يعني بي خوار وكو تنبوي ميوان يمكن ما نجيب نونداري نونداري قالت تشت قيمتها الرخمه يعني الرخمه هرمه كرده هم يودج قال قيمتها انسان النوندار بالروسي قيمته نيف ملاد دج بيترا لو مو نبشكي ام قال قيمته الدم ميفونا العراق از بی میوان جامرگه ام کرمانجی دکی گوی خیره بی انشالله خالد سیدا خالد دشتا سلوانی از شوم حیات خود از نیگو چما ترکیه درکت ما چما عراق و جامرگو الله تبی میوانه یا ربی و ارازی ناکم لگومت گله هشتا که و جال بیجنه فندق ام اوتل او بیجن فندق بله قلت له كده الميني قول فندق المينم قو ابعت اسقابيل ناكم تبي ميفوني ما يا ربي مقول ما اوتيل ما حقي اوتيل جدا قو از حقي اوتيل بدمته لباس تبي ميفوني ما قول سسر خو بيش تاولي جامر من ناسنا که از بي جامر ناسنا كم وجا شو مولوي معلم حيات خود از نيگو چما ترکیه در مملکت دی رویده چما مالا جامر گی راستش ما پیش که اندیشل که هات رخمه گو برا گو میوان راحت نبه گو خواهی مالج راحت نبه
yani ev gotino bir aklımı da bir şiretik mazın ve jo hengi mevane ma be em bizim bile mevane ma rahat bez beni jo emci rahat bi بله rostici mevan rahat ne be khoy molejini ko rahat راحت نابی مثلا گوتنی می کردان دا از بنی السر خوارنه تشتی از باورد کم گلک تشتنه beli beli یک مثلا بدویدر دید از هجایم از باورد کم یک کته اشته نوسا کتو بیجت بیرانه که Ser mevandariye. ای کافش Ez ê kurta çîroka. Ê. Indika. Ê. Yek cameyekî re bû mêvan dema çû mêvanê Kurda goçûn bê goş çê nabî. چه نابی یعنی به سوار و برنجی چه نابی Pîreka xwe re got em çi ji mêvanê xwe re çêkin golahî bizineke me heye ha me her ji xwe re guran bana carekê vê ceva mêvanê me jî hatiye em bizna xwe girên. Bizim guranın êvarî goşt û birinc û savar û tirşik û şatirşik gone bê Çênab. nîne çenob xwarin û şevadî tirê jî dîsa ji wî goştî xwarin sê roja dibêjin sualê ji mêvan nakin piştî sê roja nû kat bême te xêret hatiye. Sê roja her goştê xweş danê û her şîvê xweş û firavînê xweş û taştiyê xweş got xwedê ez vêdî naçim me mazî çime derek ez vir xweştir. Hatta biz ew goşt xilas bû serûpî jî çêkin û kezeb jî tev de xilas kirin dîsa mêvan neçû got em çawa bikin vî mêvanî bêje bikine der got mêrik gote jina hevjîna xwe got ez ê xalta vazaretênim yani ez ê zirtatekim û ez ê bêjim ez ê texim ez ê te kujim tu bêje tu nikarî tu jî ber min raba û ez ê rajime dar û wê mêvan ê destê min girî hingî ez ê bêjimê da rabû gote jinikê te filan tişt xirakê got qebûl neka got keçe ez ê te kujim got tu nikarî raşte dar û baziyê mêvan destê yî girt got fêt nake elvêdê tu hevjîna xwe bidê got heme vê oxira got tê ber pê çê ez ê wê kujim got bi vî qûtê got î salan bi hev re bixwin ez nahêlim tu lê bidî. dîsa mesela mevanetiye de kelimeke hikaye gele taze heye بله Aludino ne tariha me de meşhur Qasrika Aludîn û Ecem Baqiya Qarşiye Mir Aludino video rel gire xarajeş xalkes dine falan Sada mevan dahavê li ser şêt avam Dicle Kasra wî jî gelbê. li wê de ticaret dikirin ji Diyarbekirê ticara mal bar dikir heta Musilê diçûn. beli او جی ریل بر او که دیگه Vê cewî تجارت jî دیگه hat vê de ser şêt re qesrek çêkiriye û zincîrî avêtî wî yanî got kelek tên wa digirê û diçe wat şelhênê de keremke vê ce mîr Mir wî digire xarajê li gire ama kelit yani Aludino jel bijin zerom Süleyman merik Mezim goda xala. Estağfirullah mama hacı ona gutine teş mera şirete Aludino xarajê stine çi guhe mir bijaz qabil nakim bije bigiren Aludino binin neyse Aludino tinin Aludino gelildin işkence بله gelildin işkence perişan ilkine ve yani berumrne Bəli. velhasıl mir bije kura aloş vi hali xoştir nexoştir hal heye bije bele mire meş vi hali nexoştir hal heye bije çi alo bije heger mevani ki tabe tu tişki ne kori dani be vi hali nexoştir mir bije xudam nezalo mevale vi xalas kin lebele hedi fayda naki Aludino mire yani demek ki işkence diti dahi ne hem be mevani ki tabe be deriyete tu ne kori nange bidigi ne vek bir haliye yani از بی یعنی کسین مین کوسا عقلی وان سوک بجی خودی به حکمت بونه یعنی Aludino nezelom vole مثلا اشقیای بیه لی نوالا بیه یعنی زانه بیه یعنی اشقیای مجی او کنه yani vidal bir hali de avqa işkence ditiye mir bize pırsıl kil bizim bir hali ne hoştur haliye bizi bele mirem bizi heger mevonim be deriyeme ana korum nange danım be bir hali ne hoştur ساعت خوش انت باسط ترشکی کرز بینی بله. بجه سیتش خوش بساری Sarî. ترشک و میره مهیر و کاری. کاری افجی گوتنه کامه کردایه Karî zanê çi? کاری جی او جی او که که Giyaye. گیاه که Careke çêt bê hel hewşa me çê bûbû hevjîna min çê kirbû min got xwedeya naxweb.
وی خوار کاری özellik oyu tuzani seyda اینجا حیوان نکارم بخون نه کاری لازمه به کلاندن آوی به رجاندن گلک او چشیدی یا نه تحل بینه و همی بچه لهن هنه نخواش به کاریه وقع جیل کنه بله از بین من صحبت خود دوام بکن صبر قناه انا جی پیشا مجی و بک تره کا ما هي از بله. من و تره درام صحبت خود دوام کرم بکن کن این عزیز ما ج خلق مرا ج زکاکو کولان را ما پرسکی ما پرسی ما گو گلو ون گوتن پیشیان دزانه یه جی هرمه و یعنی جی باجاری و یه جی امبیجن جی منطقه و نزانه نزانه گلو گلکی برسوین خوشی کاتنه کام بری خوب دن مجگل پرسی د مجگل پرسی دا خلق ما گوتن پیشیان چه زانه بونه چه گوتنش مرا اموان تماشا بکن دیسا ملویده مرحبا جوار اهلا سرچاب مرا لهرما و لباو گوتنین پیشیان هری پر ونکیجا بکارتینه دبین اوی کو عاقلی وی سفک و باری وی گرانه انسان ترسوک جسیا خود ترسه الحمدلله خدا تعالی عاقل دایمه هم ناخوازن کو عاقلی خو سفک بکن باری خو گران بکن جزانا بپرسه جنزانا بترسه هادو دیا سیا شیران جزتارا رویان چیتره بلا مرو کشتی شیرابه نگرتی رویابه مراد من دبه لبر سر من کور به عقلی سبک باره گران و آوا باجنا ندقار ندان کسان برا مرو بدل به دل مرا بدل به و بازı برا کبر کی لبر سری بده برا مرا کشتی شیرابه نه محکوم ریویابه تبي عقلي سبق باري جران ايه دنيا دوين نجي اخو قراني بعرف اخذه شيء تيران هافيلو وكل كنديلو يعني تيرا قول هافالي تكفي نغمات وكل كنداري هافي نعم تيران هافيلو وكل كنديلو ونن صورة امشلو بيجن برا نابي برا مريبي يعني دبي شو تكسر تعزيبي دبي قال لك فقير بي اما نابي بريبي نابي مريبي شو ما عرفتش قوتنا قريقك شو عاقل شو اب حنقي كرمانجي زنقينا اب زماني كرمانجي حنقي زنقينا اب تقولنا تمام عيني ده حسابي امشلو بيجن وقتي خبرك تقولن او خبر عيني تمام بوجهي خدا زماني كرمانجي قال لك زنقينا چاوین دریا خلی سریا اب معنای چیه دوی انسان اش خدا بخوازه نجعف دا گو کرمی داری نبود زوالی داری چون نه یک ادیش ها دوشن آواتیر که نام مهامد زوزان پیرا حرام بود باخچه تنن به گل دل تنن به گل یسا گوتنا مهوان تو گوتن ساله هر سلطان به مه هر مهوان به هرو نچه جه سام به خوالیان ولی والیان خوالی شیر شیره چه جنه چه میره تماشاوان مجی یعنی کسی که لما تماشا دکن وجود کارن مساج خو پیام خو بشینن مجگل پرسیده گله کی گوتنه خوشک در کتن لسا هنه کا مجی لودر نوت کر از باور دکم گوتنه می پیشه هجاد وقت وان و دم وان گله کتاب نوصل لازم کو معرف وان قید بکه جبر کو حقیقتا جی وکا بحرکیه ببنیه یعنی و کم باش تزانن از بینی نوا خلقمه و هنک ما گوداری کر یعنی تشتیق گله کی خوش گوتنه د چاندامه کردان دا از بینی خودی کرنا حیوان و آجالان جهیه معلومه و نسا مثلا یک جوان کو لسر کوه از باورد کم گوتنه پیشیا هنه بله نسا مثلا یک چیه بجه سر زنارا دخوینه کوه چیف از لیب نرم تجی نوستان دیه دلی راحت دکت دوه مالا مرو خرط که درود بجه لسر کویجی اف چیروکه که از بینی پشت شر جهانه کت قومه هاته بیراته پشت شر جهانه کو یه بریتانیا اردن و مصر تدی انگلترا تخبن دسته خو عشی سرک عشیره کی کرداجی دخوازه کو کوی خو دیاری کش بک خودی کرنا کوج جمع کردا کوی گوزل
مثلا گوترک جیاجن کوی رباط كوي رباط ایجا خوازه کو کوی خوای هری نستله بده دیاری بک قومتان دشبا قومتان بجد نوا قفسه ده بجد افچیه چما تفینانی اوجی بسایا اوکی بسایا ورگری جرات بجد وینا کوی نام کردادا جی کی گرینگ دیگره افی کوی من هری بقا اوکه بجن باشه نستله دیاریت که بجه چه تایبتیا ویکوی هیه قومتان جه اشیره کردارت بجه او بخواه وقتی که دکه اوت یعنی دکه قب نسلین وی در دورا وی تینه وی داره وجد کم فاقه جا فرماندار جرات بجه آجاله که دجمنه گلی خوبه بکره کسی نای نوصا بکره کسی نای از وی خودی نکم سری وی شرجت که اف جی کتیه نوام ما چاندامه گوتنه ما کردان اسکارم یکی دیجی کو و روی بیجم ایده کبش كوا كي ديسا وصا جوزل اما بريا نا كديا الشولت ببري ويه دشتي اكو خودي هات نكرني كرني الركا هذا بجين كدي بالي يكي وصا كدي بري در كتي صلاته كي وقب تخيني روفي كي جيد ليوي تشي غوشتيوي دچل برد سكني هالولت ميزيني كوجيد بالاوي دكشينت بيجي كاكي روفيتش بو شاو قاسيل مد ميزينت بينا هنجي بجنا تخشكا وهنجي شعبتا جوزلن وهنجي نكليتا الصهرة اجبروا له حمل خشاع مهاتهم من البجن بالاتا ميزا فيجت بيجي ازقالك سباستكم تجي قالك عقل مندي وتقالك فنكي وتبكيري هر تشتيتي بيجي لي بالي من مراخ كديا تعالوا شعبي تبال وتدخيني تبقاسي خوشيكي قلت شعبي خوشي مطشكي تدي سولو خوشيك بي استخوازم قو زولو وصا تبدين روبيه فيرباز بلا هما شعبي خوشاوا مشتكي دقري روبي خوز چند دكي دفي خودا كو هنگي شعبي خود وكي قوي دفي روبي ديا قو براي روبي افچبو قو والله أشجارك دي هالو تظمناكم والله انت معفداري وتقلكي جيب عقلي وتشارزاي لبلد تشتكى يا أس خوارنا بادشاه وشاها وآغا وميرا وبقامة فيجا خوارنا كحالو قيمات وكتيا دفيت تدا قالك حمد وسناي خدي بكي وتنو بخي قو شابجم قلت بيجي الحمد لله وقت قو روفي قو الحمد لله قو فرد في دركب شو نسوي تحتي هاداني روفي قو از نظام وي كسي بكم او نت كسا قو هي خوارن نخواري وحمدي خدي بكي قو كوجي قوت يدا قو او نت ميرا او نت ميرا قو خواوي نوي وشعبي خمسكي هر دوش خوارا مسألة ده يخزينا اخو بكلم شو خوش يعني والله تكي هم جيروك وهم مسألة ده هم شيرات تقرن شيرات انتبه نعم امريكا ادريج بيجن جانا قو كتا درباقوا مساعدة وهابي مي شخو قوتني بيشي وصانا مسألة تستر مسألة قوتني بيشي ساعت خوش از بینیم صحبت خود دوام بکن کام موزیکی که ام گوداری نکن از بارد کوسا نوبرک کوسا خوشی که ام بدنی ده چاندا مدا جی یعنی جی موزیک حقیقتا جی کی گرینگ دگره او جی بوک بیش بدنگ بیجی او جی بسایا دفکی هاتی گشتیه ما دوور دجم گلک مسئله و مجار و شر و ام بجن عردنگاری و دم وقت ام باش تزانن کام موزیکی که گوداری بکن درامت صد دست صحبت خوب دکا کرم
تماشاوان عزیز مساجی و پیامی و هاتنه بردستی من بحثا کوی کر چه گوتنه پیشی کوی هاتنه دیجه کو باشه برفه خوره او جی عبدالسلام ناس شاندیه و مساجی اوجی زاف سلاف کریه جوارا تیه جنا رواندی هنگوی حلاندی جنا رواندی رونی حلاندی شکری حلاندی جی شکری حلاندی جی هیه ساعت خوش گلک مساج شاندنه دویجن امی چوا کتابات پیدا بکن کتابا اپی محیدین لسر وشانخانه نوبهاره بینر عزیز هاتیه وشاندنه لسر اینترنت جی پیدا دبه اگه کتابخانه که هیچ فوارک چی بود فوار نوبهاره داشی پیدا دبه اویه کن کسی که خوب بگینه نوی کتابی گوتن پیشین کردان به زمان گندانه یعنی نوبهاره و وینا بنویسن ناسنامه درکبی ساعت خوش گلک کس سلاو الوکرنه علیکم السلام امجی سلامه خوش تفاره درید کن aynı öyle. زاف سلاو کرنه کوی رباط مسکنی وی جودیه گوتیه تمام سر جوارا نابجن تشتاق هایرا سرکفتن جوارا مسعود خوجر زاف سلاو شاندنه جولمرگی مساجی و هاتنه گوتیه گوتنین پیشیان ین کون بحث دکن لهیلا مجی گلکی تینه خبردانه و هنه شخوش هیلا شرنخ و جولمرگ عینی عردنی عینی چند پر نزدیک کرمانجی و جوایی که فرتوک جولمرگ بگره و حیاب مردینه و دیاربکری و هب یه بینگولیج دهانه عینی وصایه خلیل تشکدر تجدر وی ولایت شاندنجمه ج آلمانیا ج سویده گلک مساجات ما شاء الله ساعتا و خوش به چکاب سکنه احمد خوجه احمد özdemir جی مساج شاندیج مرا ساعتا و خوش özdemir از یک دوست هنه دشینه دا خود دکن توز دوست هنه دشاهیه دا ارده دکن توز چه خوش گوت یعنی گله خوشه دوست هنه دشینه دا خود دکن توز دوست هنه دشاهیه دا ارده دکن توز aynı usa aynı öyle. Biner aziz kesin ko nahal me temaşa dikin ya işte televizyona xo nû vekirne mijara me ser gotinin peşiyan uzanı ko folklora me ya Kurdî da ciyekî gelekî giring digire yani ev gotinê me yên peşiyan em behsa wan yakan dikin ji ku de derketine me hinek behsa wan kir lê ji bo ku gotinek bive gotineka peşiyan dem û wext û sal û zaman li ser de lazim e were kesin ku van gotina parastine jî yani باو باپیرم me ji me ra vana kirine weka mîrat yani mîrasa me ye divê em nifşa me ya nû ya jî kesên ku nihal me temaşe dikin divê em jî xwedî li vana derkevin yani heya ji destê me hebe nav gotinê xwe de xeberdanê xwe de em jî gotinê pêşiya li hev zêde bikin da ku gotinê me jî dewlementtir bibin yani zengîntir bibe yani wek cewherek hikmetin di nav van gotinê pêşiya de heqeten jî bisan me behsa malê feqî teyran kir مالای جزیره اوکاویجی هیه دبیجه وقتی کو بلای کات سرته یکی زانه را یکی مرد را یکی عالم را بشوره هکت ندید پشتا خو بده زناره کی و چخل و دره بفکره مثلا مجارا مالای جزیره دجی الهلا و علم مالای جزیره زانه یکی کرده کسایتی کی گل کی هجا دناف جواتا کردا دجی گل کی ته ناسینه دیوانا وی هجا کو مر بخینه دوردا دویجه مالا وقتی کو سوتو اوکا هلبستان دهاته پشتا خود دا زناره کی دا کفرکی او کفرکی مازن ج عشقاوی ج هلهلاوی ج گرماوی ج گرما وجوداوی او کفرت سنجری جنکک جوی کد بینه چه قاس مالا ته ودر رادبه چه نان خو لویتن لویدت بیجی جا اف جوی مثلا ما yani دما کود بجه تشکیهات سرت یا بشوری کسی زانه ببینه تندید خب ده زناره که کو مرف مثلا مجارا مالای جزیری ده جفه کد بینه yani حکمتن حقیقتا اف کوتن یا حکمت mesela der bu mesele mecge heyl bizi blo brabe be bloj berabe peki ta bahsa berabe kiriyor kebra yani bizi blo yani ta brabe be bloj ber kebra mesela kebra blo novi brabe yeter ki vakit demek ki bra kıymetli mesela hana bir brana
چقدر زحمته مثلا تنتني سر دنيا لا موني مثلا او قوتنا ولي قوتيا بلا برا بذي بلاش برابه يعني قوتنا كو دوجي هكا زاروك كي تهبه يك هبه سويه دو هبه يك هبه اتيمه يك دو هبه سويه سبه تام اتشي صابو وانا كنت بيرامن نبيستي ابجي قوتنا كا راسته مجبي صاد بيجن ازبني نها مساعدتها بزي انكتودك بيش بجاز 14,000 روكي معنا تمام هم بيجي بهاف رمضان بون خديهم بهليش وديش ترازي بيا داوي الفيدي حاجتها بمالية خوندية فيزيكا روجه كي دقري دياد بكشم شما دقيت از بي سعودم از بي قبالم شما دبي حمو او براي من وخوهم بهاف رمضان بون وبهاف رد ليستن واز داوي واز شي كرما ابتند في قاعدين صبرا مناي ما شاء الله والله مامي محيدين ما شاء الله في خصبه يعني ريزو حرمت جيره بله یک تماشاوانك مثلا شاندی گله خوشم چوجه کفری هاوینه باوجه کادینه تیدا کفری هاوینا باوجه کادینه کادین تزانی چیا بله جه کایا بله واسطه نبون که کادینه همه پوش چلو کا چی گرتبانت کرنا کادینه دا جبوزستانی بدنا حیوانه خواه بله وبدن بخونجي ازبني قوتني ما بيشيا مثلا تشتك هاتيه قوتني بالعكس هاتيه قوتني يعني مثلا ترسي ويجي هاتيه قوتني مناديت مثلا دواري باورتكم دواري جنيدا افيك دبكو دركبه دواري جنيدا هناك الجوري او الجوري وي كولتورا ويدم يبون انها لما برافاجيتي نخوا كولتورا ويدم يدولو بون دوا گوتنا شیروا واتجی مگوتیا بلانجن قصورنا میزن اما نما گوتیا پیشه ما وید می گوتنا مثلا یکید بیجه جسیت اشتا دور هره جه تقرقا فرا جه شخشقا پرا جه فیقا جنا وصاحتیه سالوخی وصاحتیه گرتنه بالعکس وی گوتیه دنگی پرا کنه جنا فرح دكا دلا بالعكس في قوتنا ها نفسها يعني او فيق ودنك جاف جدانا او جني بادب ميري بادب جانا بالي تربيه وانينا بادب وانينا او الكن فيق كان يا انسان راح حسستك بغا بوي قوتني وكنيخوا جويل بيجينا خوا جزلاما را دنگه جنا تجارة نخوش نابي افجي زنگينتيجه فكا دمكي جني بتربيات بهجوالي دنگه بلند بكنه او بوبي ما قلتيها فيق او يعني او كانوا دنگه بلندي را قلتيها فيق فقط بس اگر جنگه تربيه مثلا ميروي عاجزه ولی كيفو ميري خو بينه كان ولی تازه بك او بيا كان يعني وهون مثلا دنگ خوالي جيره خواج بك او بيا دنگ بهنگي يعني في مساله قوتني مين كردان كو هاتين نفساندني وكا ايديولوژي دوي مرف لينرنه دوي دم دا دوي وقت دا دوي مرف لبنره شيروفا خوشي دوي مرف وهنگي بك يعني دو وقت دا دايكا من سو وقتك تشيبو تقول بابت قالك الظلم وتعدل مكر وفلان بيوان يعني گوش برکم يعني من قیزی کانی بود دنیای باوت مرا تخیدی و دنگی خوب بلند کرو فلان بفان ايش جنج بوم يعني ايش جنج بوم هيرس بوم فلان بوم مگو سرم چون بابا مگو چا تو صاد بجات یکی و سازانه تو سا او کی تا چو دیام را سا کتی قیز هانی قسوجی و فلان بفان وای بصراحه سکنا گو کارونه کا چای کی بخو مچای خو گو بنه تهاری پیشی گوت پیشی دوت هاری 40 سال بریانه ها دویتی هری ویدره جیران کی بون چوابو جیان چوابو وهنگی علم چخاص بربلاو بو زانبون چخاص هبو خلق چه دگوت سرفان مثلا گوت دویتی هری ویدره دویتی وهنگی من رخنه بکی وی چاوت من رخنه کی مفتاری يعني تعقلي يعني نص ازمه في مساله داج مرف ويدمه بنره مزي ويدمه مير عشيرتي بو دجمناتی بو میره که پر بانا زیده بانا او خورت بود بله او یک میر دچو بر پاس میر دچو بر کهرا و برخا میر دچو جهد میر دچو آش
مير برو بين درد هلانين جبروا له مير قيمة ليبون ناكو جن بي قيمة بون جبروا له مير دخواستن جو هي شما بيك بي او اختيار بو داخنا هنا كي جو شو كاري وي بكن وآلي وي بكن بشتاوي بقرن ونهل الظلم ليوري هنا كي ولو هابن جبر بيبو انها او رابوج هولي برگو اوج هولي رابو یا ایلی کس باساولو ناکی وکا باوت تا گوتی هر برینها 45 سالی کابی ما تی وصا بیجی هننا و بری 45 سالی وکا قعد بیجم بو احتیاج میرا بو بهتر جن المالات شغلي جن شتا اوجي دچو ملوه پوش قرشتانين واجي كارن دكرين لنوكي إزلاما ازبني وصل سيبر هنا سي جارة مثلا لهف هيانا ما بعصفانيا كانت كر مثلا هناك قلت لنا ما وقت بيجن ين كردان جي هنا بونا وكا ام بيجن هلبستانش نفس ازبني بونا وكا هلبستان از باورتكم تيجي قالك هلبستي خود جي تفانيا كان بكارانيه كتابه تجي هناك هنا توانجي بكارانيه زيادتر مثلا وقتكم عرف قلتني بيشاد دنيرة ازبني يعني مثلا توجن تخوازي اشتب برسم فيك يجبر كل كونيت تسرفيك هي يعني مظنه ما لسر مسألة ومجارة فانيا كان ديتنا و ام بيجن قوتنا قج خلق عندنا جي ام بيجن قوم عندنا جيران ولات عندنا قا نقرتنا فانيا كان يعني مثلا نوا قوتنا ماذا خرو افانا تبيه منه نو zaten jiyan müşterek yani em bijin mesela jbere nev Kurdada kuçerite hebi kuçer çun aliye Irak rejil çun aliye Adana Urfa ve melajı muhakkak kültüre ve jegdu etkileşim yani Türk bijin etkileşim yani jegdu tişti girtine muhakkak lebes yeme mesela asfel kimi rostici zengineti yani gelem ağzına çava yani tişt veli hotiye gutun vallahi billahi az canım bizim 5 سال az بفكرم 5 سال az بفكرم انا قمت تشتولي دربخم yani وقت تشدد ديروكو ام بالي ملقو ديروكو يعني مساله وقت ديروكو مثلا تو فالكي زلمه قال عقل نما ازبني قال ولي طول بيجي اف حياته ده خطوجي ما ظنوك فيجو تفكي خطوجي ولي كير جهدش وراه هوتيه قلت بيجي هاجر خودش مو بسطينه اول عقليش موصينه مثلا تو فالكي زلمه خطوجي كير خطوجي ولي يعني مو حياته ده بيجي في خطوي تكسنوك بابا بيرما قلت خد هاجر شتاستون هي اول عقليش تصينه راس وليه يعني مثلا انا انسان تشتن خلتي كير اول مو بيجي بابا يا افشافين نهزران دي افشا هزر خود نه ويكلي كي عقلي ينسري يا دمكي بجو مثلا تشتديش هي دیسا بابا پیر ما گوتیه و گل راسته جه بیجه رویه گروی شهر نوستی چطوره مثلا رویه گروی مثلا از okul müdürlüğü خواده yani müdüriyeti خواده مکتب خواده میگوتیه شون از بیم شهر نوستی از بیم رویه گروی اما چه تشته از بنی کرد پرتوکام داد بیجه روی کی گرای چطوره شهر کی رازایی aynı işte aynısı وزنه چیت کی بجو مجه اوش خوره کی شیرت yani şunu az bim şehre razay az beni az bim روی گرای جو از بکارم ایشا بکم راستیه او شیرت حیاتم مره بیا اشارتک مازن ما او گل او خاکیه هوال من معلم جبل گونه گهداری خال ما بکن از روز حرمت خوش و هم میاره ریل که ما مساج ریکن شمره معلمه میگو ام گهداریات الکنه مدرمه از روز حرمت خوش ورا جریل کم و آرده لازم ته از دوست منن جزیره هنه اولو داره هنه هزخ هنه بیت شباب هنه سلوپیا هنه و گشلو قناخ هنه روز حرمت خوش و هم میاره ریل که راستیجه هر منطقه مملکت ما زنگینتی گل مازنلتی ده هی يعني تحقيق هو يس لوا تقدان ده بله تمام يعني داويه نبدان انا قدان ما قبيله ما قبيله لباس بلا سمنا بيني چنگو راستیجه جارا دیجه جارا دیدی ساساتم بده هندوست من جزیره
گو خالا ما تو سلامش مرا رینا کی مجبوری سلام شو اره کی و جو دوست منن دیجی گو تچراش واره ریکر تچراش مرا رینا تقول işi خاطر garantiye. من işi خاطر garanti مش همیاره ریکر ریز حرمش همیاره Çavarat. Vejek qaweta insan sê dewrin. Ev gotina kama Kurda. بله بله İnsan dema piçukin qaweta wan di pakê wan de, di çokê wan de, di piyê wan de. Hakikaten wisa yani gozaruk piçuçik be. Nefsa yani ser piyê xwe rabe qaweta wî ew e ku ser piyê xwe radibe. İnsan dema xortin qaweta wan di pişta wan daye. Ez xwazim tu vê vekî. قواتوات پشتاوا ده کاری گو انسان دکن تب پشتاوا دکن یعنی جارده باره که هلینن پشتاوا قواتا و حمالتی بکن پشتا خویا کاری زراعتی بکن به پشتا خویا هر تشت سد پشتا انسان هیا جبرولو گوتیا قواتوات پشتاوا ده ساعت خوش ایجا اف دوره که زانی زاروکتی خورتی و مخابن اختیاری راستیه که اجا خوزی اختیاری تنبونه جبرولو امزاق مرن هبو یا اختیاری چهره کی ولی هی دوجا انسان دما پیر دبن قوت اوان د چنه اوان دایه د ارچنه اوان حقیقتا اونسا yani نقطه کجا تبات و کار و شغل پینابه لازم اكو يدي خبر ده يعني يعني امكليه البارقي رونشتينا والبشتوارونا قهداري بكا دبي انا ريناد نهفدو حياة اخو درباس بوي esasında ve insan ihtiyar lazım emiş mejiye ve fayda bibini. Çünkü mejiye ve gelit hacıya. No ye kurt ve mazna ne burandine mejiye ve ne ve hacıya. No rostici reveber bijin. Ejber gutun reveber. No insan ihtiyar reveber mube züzüm hu hatay nake. Lemon el bijin hacı goy khana de mazna lil teşakh bizna. مثلا شویده هاتی گوتن از بری یعنی لازم هم گوی خواه بدی مازنا حشینه که بیا مازنا بسره و وطن وک استرعی بزنه یعنی مثلا اوجه بجا گوتن اگدی آوجا یا اکوی ما مهبه موش تجربه ویش جیانوی چل بیجه خطای می مساوی زمانده خطا کیه خطای ده چه درکتیه اوش من تاستر زانه و مثلا خوجه ناصرالدین جاگه سربانی الکبه بیجه زیگو باکن دکتر بیجه بابا نباکن دکتر کجا باکن یک سربانی کتین و اوش مزانه یه فهم که بیجه ایم پیر معلومه سربانی کتینه او زانن چه هاته سره و پیشه مهاتیه سره و حتی گوتن اینم ولی از بری مثلا نها لاردنیگاریه که ام کرد لید دبینن ام لید نیرن يعني كيجا قوم بجفرناك لبر آوي مالي خدانينه يعني خل ودري كرنا خدي وار مثلا قندي ما لبر اوكي لبر آوي قندي و لبر جمع لبر قوليه هكذا دسا يوم ماجي شناق اوفر قندي ما هاي دوري آفا يعني آف جبركو جيانه يعني آف ديكو آف تنبه يعني جيان تشينابه قلتني ما كرتا ده يك جوانجي افيك مثلا شيرتك تفردا بجا نل بخت آوه اولبه يعني بخت آوه باور نکه دفرد از بني مفيفهم كنت روسبيه ميت باشتر زاني في مسألة سيدا اجي تشكي بيجمع بجبري الجوتن اوفو اوفوهي فكا اوفو اوفوهي مثلا توني بيرم مش بيكري لهرجان بيجينا yani demek ki dergide av hebe gelvede avahi khani bina az bimata raz falan bevon afhem mi pi ave çelbe la mo ne be av jiyan nabi yani لبخت آوه اولنه به ادوردا من مثلا بخت آوه اولنه به ادوردا از فهم دکم yani kesin کو مالا خو نزدیک جی روبارا دا چکن جی چمان دا چکن ام بج مثلا وقته کی دا دوردا آو هاتیه لنها آف نینه يعني بيا وكا بيجا وكا روباركي بيا وكا جيكي وساتشال مالي خوال ويدري تشينكن بيجا رو ورا او لهي رابع او آفا و شي مالا و بآفيرا هرا يعني بخت آفي أولنا بد بيجا نفسه يزبين مفيف عم كرد بيردا آف مزي تمامي جغرافيا كردا بقرا تمامي قندي كردا تسري متقادنا تسري غازادانه غريكادانه دري بلندنا جبرغو ها اولياء ابينا كانجي وشا برابي
کنگی و بارانه که شده نه وره دیاره یعنی. کنگی او لهیوه وره نه دیار کنگی و شاپرابه نزانش برولو بختوی اولا نبن تدبیره خو بری آب وره بگرن و آبا که دی هیا مثلا تتشي بر شاطئ جزيره درك اقول الراستا تتبجولات اسكارم بدمي هالمويالي قلت خصتا تيدا التدبي مثلا د چند مدا سه چهار تشتین گرین کنه مثلا یک جوان کو ما بحثا کوی یک جوان آرجالا اوجی يعني خطه کو او ته بناف کرنه کرد تنه بینام حسب مثلا انا سايز حسب يعني حسب حقیقتا د چند مدا جيكي گرین گرتی گله خودی کرنه حسب میرو بگو آقا يعني حسب وان هبونه يعني مهين كحيل مهين يا يا جنا وحسب يديره بله يبقى لي تعيش رافو بازيرة مهينو كحيل مشروب ایجا دفدیسا دوی گوتنا پیشیا داد بجه يعني خب اولانه که ببخت حسبه يعني ببخت حسبه اولانه به از منی دزانینگه هدا يعني مثلا في گوتنه وقتی که من نبیست بو زانینگه هدا من آگاهی کی ازیم بو زانینگه هدا از چومه قرصا سواربونه حسبان مرقا ما همي كرده هي يعني يعني هر چقاس كبانيه ماله نخوازجي زور بجي جام صافش يعني مرق هي يعني مرد خوازك وحسبكي مروا يعني راسته اجا دوي قرص داس شكين بوم هكا حسب زياده کلکلی بوه زیاده گرم بوه خودی خو چقاس چد ببلا خودی خو سر پشتا خود آویجه داویجه و آبا که کور نیزی که به خود تعویجه ده ساعت خوش دوردا دبیجه کو جبخت حسب اوله نبه یعنی گوت پیشی ما و تجربه کرنه اسپا خودی کرنه دگلک مسئله و مجار و دم و وقتان ده اسپا جربان دنه دیتنه و ناکرنه وکا گوتنه کی جمرا کنه وک میراسک جمرا دبیجه کو نل بخت آوه اوله به نل بخت حسب اوله به چه خوش ما اون سمی صحبت خود هم بکن زینب همون چیت کن یا خسترانه کیش مرا بیجن خوش شیرینه دکا کرم گل شیرینه گلستانه گل ببینه هایستانه بلی گوزا سرفستانه سازک دامه زبستانه گلستانه بو کفانه بالک دابو سردار کتوه خش بنداره شیار نگین آیه خواره گل شیرینه گلستانه گل ببینه بایستان الی گوزا سرفستانه سازک دامن زبستان گلستانه بو کاسان خورتادین کر شیاند مال خورتادین کر شیاند مال چاوی خورتان تل بال گل شیرینه گلستانه گل ببینه هایستان الی گوزا سرفستانه سازک دامن زبستانه گل شیرینه گلستانه گل ببینه
elli goza serpistane sozukta ben zivistane. ساعت خوش گل به باران لیدا شلو ملبو گوتنه کامه کردانه دوین آبره دا مساجی و پیامی و بر دسته من بینر عزیز گله کس جمرا گوتیه یا ام تنا بینن از ایرو اجی میوانم دوی پروگرام برنامه دا حوالا ما ادیبه و پروگرام پیشکشت که اجی نوشه نیواره دامه یعنی ریوار ساعت هفته ایواره هم به هفت دورانه تبکم لاقی هفت دونات من گله کس مساج شاندنه گوتی سلاوا خودی الوبه ام لألمانیا الوه تماشا دکن محمد عبدالفتاح دش کدر مساج شاندیه جدر وی ولد شاندنه گوتون مورگن گوتنه آلمانیا نسا Almanya. گفری هاوینه باویجه کنجی کادینه دبی به کاده قانونی افجی گوتنه کامه کردش شاندنه او خوش بو چیکه خوش مناسب کده قانونی اونا من نزانی گفری هاوینه باویجه کنجی کادینه دبی به کاده قانونی بده عزیزو او چیک بی او شیره پاییزا شیره پاییزو بده عزیزم دینه بر عزیزا دینه بر عزیز شیره بهارا دینه بر نهارا yani ازمنی انها مثلا د چند ما کردان دا دیم باسا خوارنه کر ما باسا جغرافیا عرنیگاریه جمکر ما باسا آجالان جمکر لأن بحثا مهانك نابز بورد كم ها مثلا أنا هم مها أداري دانه مها أداري حقا تشكي جالك بالكيش دشان دام كردان يعني سربوري هم كردان دا يعني دفردا كيف وشاهي هي نوروز هي جبركو عطنا بهاري لإيش وآزار مجيهنا وكو حلبجة قد ياما حلبجة جي مخابن دفي مهدايا يعني صار ما هيك خريبة يعني إيه صار جي خريب ترى مثلا الهرمي انا ها سينما عمودي او سينما عمودي شوطان دناوي او زاروك شوطين دمها داري دبو ايجاد سر مها ادار از بولتكم قال لك او كان نفسه قلت لي ما بيشي هنا يعني از وي قناعتي دامه حتى زنك ابو خينم اداري دول داري اداري برف دا قوليا داري جسبي نيجي ها ايفاري باسا برفت كه برفش بكوتي ناقيجي حتى سر السبي الدنيا قرمه يعني آدارا گاگورین مسئله وی هی از دی بجه کتکاری بجه از بینی آدارا گاگورین لباجارو کی مروه کی پر عاقل هبو و سیکوریوی هبون و دولمند بو و حسابدار بو به ایواری ولو بالا خدا هوای گوت اشکره خوره گوت گولاو ایشم نرازن گو ابو امی چکن گو برف وی ای برف که پر وی ای بی و نرازن بانه خواه بمالن پازی و دواری و ترشی و کفلتی و معلباتا و تم بن وی خانی ده و دمیجی خانی خلی بون، آخ بون، و دار بون، و کجیله بون، و کوش بون، و دبن برفیده طبق اندکتن. بله. ایجار ابو گای خواه گران و هور کر هی برفی ندایی. و دب بروشتانی نسر ایگر و آگر کرن و او گوشت آویت نبروشا و کلاندن. چاوا برفی دایی دا مدگو برف مالک. برف بید مالش تنسری بانا تختك هالو دانين ودارك بيفت كرن وفيالي عصيد كرن ودانا بربر في برف فاقشت كرن فاقشت كرن إيجا باوي وقولاو يك جوهر نسري بين برفي باوي دول الخوار قوشت بخون قو أوهات دو هرن باوي جن بلا أويدي ولي قوشت بخي بله بينا خودن يعني بينا خودن وقوشي گرماتی و خورتیتی دی انسانا حتی صبی اشتا او برف آویت نه و صبی گو که میزن باجاروک چوایا میزان گویابا والله ام وکا قراکا قرقت بیجین یا قراک وکا قراکا رشت کن گویابا او نقراکن او گلهست و نانا خانی تمام خلکه ده کتنا دبن برفه درازانا و نزانینا
او خانیبوا دکتن و گلهستونا رشت کن جبرولو ادارا گاگورينا demek هي خداره يعني نفسها خداره بتركي جد بيجن دبي مارت قابيدن باقترır kazma kürek yaktırır. Ezbeni ve mesele adara gaguren afu. Mecid tişteki formaka dinemin behis ezbeni. Pırın. Ve aynı dise ev mesele yani çizder ketiye adara gaguren jiberku em Kürt liciye ase em dijin heci usaya yani herem o meclisan ci ase dijin. Demekte her der tegirtini jibberfe. Evet. Çundun u hatın u qut u falan bevanji demek he te gotun ku zivistan ku xedar u çetin derbast be qute zivistanê namîne qute zivistanê wextê ku namîne hebûna malan jî gaye yan ew ê ji ber çîna bimirin yan jî ew ê rakin gayekî xwe bigurînin ew ê wî goştê wî gayê bixwin xwe pê îdare bikin pê îdare bikin dibêje demeka wisa tê di meha adarê da ga têne gurandinê da ku insan hebûna xwe debara xwe bike û dewam bike yani di wê demê ra tê gotinê jê ra ji tê gotin adara gagurên maşallah dîser versiyonê wê hene min gotina ez bêjim sê çîrokê wê hene di vir de hene nas ez bin hene ava tenîne lê mesela geomezge hey bizi comerge goy xwe چکن و گاران خوا گو گاران گی خوار البر رده هیوا آدار برف لیل که و جا هنگی برف ته گال دانم پیشیه معلومه گا قوتلیه گایل دانم پیشیه هر گا ری ولکه و هر گاران پیل که و هر ملات پیل که و حتی گال ته منطقه مالا و گا اول به برو مرنیل که و رالبن شرجیل کن بیجن حتی کرمه ویل که ولینن بیجه برف حالی حساب که گویل کجا وقت برف هاتیه گویی شرجیل کن حتی کرمه ویل که ولینن بیجه برف حالی هم مسئله ولیه از بینی اف مسئله آداره دا مباس کر از باور دکم سر شوانا سر گاوانا گلک گوتنه ما کرده هنه نصف از بینی سر شوانا گلک هنه اول سر دایکو باوان زانم گلو ما چی گوتی که از لوان بنرم مثلا سر دایکو باوان جه دیو چه دیو باف سر دیو از باور دکم از بینی مثلا نام ندیته از لبنرم کات نام خبردان از دوباره لبنرم باوریا به اسلام راجی باوریا مسلمانتیا کردان جی تاثیرک لسر گوتنه ما کردان کریان وسا به شبه از باور دکم شبهه دنینا باندورا اسلام سر کردا پر بویا çanda vardı, de folklora vardı, de gotine peşe vardı, de her tiştide bandora İslam'ın ser kurda çe buya. Böyle. Yeki halu gotubu tamamı va kavme ditire İslam lugori saltanete xwa perverde لیا کردا اسلاما صافی جبرگو دولت چنه کرنا خب اسلام و گریدانا اسلاما ویا صافی یا کردایا بله لسر اوکی یک هات şimdi je bav pişte le dayık her tişte aynen öyle dibêje min vîsiya ulya sêsê de ya dibêje ekazeb xişta bira pişta mal xirabûn her tişte. Ev forma kadını ha. Mesela bizi eğer zoruge bizi boyu bimre sevino bile bas eğer diyovi bimre bizi tam sevilbe çünkü demek ki gel sinca mole malme Germancı ama da bizim jin sinca mole sinç tuzun hiç sinca böyle sinca mole yani jin ve mole mahfazal ki ve mole oval ki ve mole xoşil ki mesela o şerime şırnak da ciddi şer nefhami malatoda şelbe yemede şelbe çıkka zelon bugün şerci jine ve tejonol donun zelon hoca بيجي جن يعني كود استقال بتاهلنا يعني رغم كولتورهم ده جن اصلا وقطعه داس جرا نوي هلاني
jin şxo jin Yani te aynen. tişki gelki balkeş ez bene dem hata vedrez Beli. belki zede bir mücaraba ne gere daye mesela dar kamerval havşe hebe او دار ام بجن دارات ويه Doğru diyor böyle. مثلا دارات تبت تجارت بيجي تشيت بيجي دارامن دوي داري تتكي مي نوصا دارامن يعني جبركو دنافه دا جيان هي دنا شينه كسكه يعني حياه دنافه دا هي جاكاوي دار جيبكه بكا وكا شفكي دينا عرضه تشجر بيجي تبيجي داري من داري نوصا ام يتكن مير يعني رحتياتنا جين داري دستته داري دا بس او دبا مير يعني از بني دا ستوني خانية دلوا قولونا جدارا چيتكرن دگو ستونا خانية ما دبيجن جن ستونا نافا ماليا Aynen öyle. Yani قلتنا كاديجي بيجي من بوكك اني بلز وبس كبانيا مالي دي سبو مقاس تشكي ديجي بيجي سفكا مالي دي سايس Sevgam öyle diyse. حتى المستر كليب شكر Bize her du bihtiye. ازبني اف يلا دنافا خوشا والله. ازبني دنافا مثلا قلتنا ما كردان دول قلتنا ما بيشيا يعني قافيه جرى لازمه نوصا مثلا ام شو ام شاش نكن دنافا يعني استخدم في اوكي مقايسه كيبكم مثلا بوجه هنا يعني ديم ديم مثلا ديم جي اوجي الشيرات نافي دا هنا وقال لك تشن اوج نيزيك قوتن بيشيانه نيزي مرف تشوات كاره يوان جهف ميزانه كي تشيك مقايسه كي بكي بيجي اف بوج اف قوتن بوج بشكي دريجن وقوتن كنن يعني قافيه ويش خو هاجر كهبه كن بنا ود وهبه بوج نلازم بقافيه بي لقوتن بقافينا قوتن بيشه بقافينا يعني ري دبنا بردا عقل السفك Bari جران نوصا mesela iki diyeceği bizim nemice vakit ve mire ser taht. Fakat çıkar tam tagu kafiye yo. Fakat nemice vakit ve mire ser taht. يعني افجي مثلا مسألة باورية إسلامية اف كتير نوا چاندامه يعني نوصا Belli. ما İslam nev kültürü mede. أفاقو وقوت وقو سي جدي هنا للدني Beli ezberi. ها يه قنمي خو بافي جهيك زني يه برخي بافي جبر بزني يه مالا خو ببي جم مالا بافي جني أنا قافية يا بلي Yo قافية maji ezbani tayit maji gu se gidi eser dene ek ravu bazol çittene fakat avcı gele mühime. Demek ki muhu biçettiş ki mesele gel o zaman munettene be. Bizi ek ravu ervazo ve khut tene. تتني أرجع يا Veli فرتوكي ده yos yecil bizi molo khal bırak mol bojine. Demek ki her du godacı ortak molo khal bırak mol bojine öl bir gidiyani. Ama veli çebi. والله نهازا فاهم بيجت بيجنما Vallahi çelbi. تزيد بلا خلو أوجي هالشف دنجي طوري يوتيوب قناة جانلي أيدي بيجي بلا ريبة بلا دوربة بلا بوربة بلا كربة بلا كتشبة بلا بيربة ها خوش عفيا قافية لازمة يعني Rostici aynı veliye. أم شيروفا بقى هناك أفينا كم أم هنا كيفك بلا ريبة بلا دوربة ري جو جبوت بسلامتي وبخوشي وبسرفرازي بقى قناغا خوا منزل خوا قناغا خوا دفيت دريكا خوش راهري قلت بيزي دري كورت يرشم بلكي أو ري كورت جبرجو بيشيا جينا كريري دويدا دا هناك خطر هنا هناك تهلكة هنا هناك دريجو موترا نكال بها ليجو ري خوش بلا دور بي بفتلاو راحت هرا اف تركاج السيرفي كي قوتيها يعني ريا زانبون ريا كنت زاني بيجي هرا وكنترد بيجي يعني تشقا دور بيجي وكنترد يعني نفسه برا ريبه بلا دور بي aynı veri der mesele diyece ezbeni biji devi ceribondiş mosti ne ceribondi çetire mesela avcı gay aynı veri mesele oraya biji devi ceribondiş mosti ne ceribondi çetire بلا بوربي بلا كوربي böyle ezbeni بلا بوربي بلا بوربي بور دراغو مو كاربي ليبدي درباس مثلا شاطئ جزيري دراك هي سر افيات يقول سر افيات بوري او در نكورا يعني جي تك كستي ده نخنقيا بلا او در بجني بور دبور درباس بن
و بلا کورجی بێغەم ناکەی تناخەنقێ تێ دەرباس بێ لێ گۆ نەبۆر بێ کەس تێرە نەچوو بێ گۆ نەکورجی بێ تێرە نەچە وبلا كيش بلا پیر بێ یعنی دبێژن یەکە دی دەتبێژێ حەچی کەچیکن ڕێوەندانە یعنی یا گۆژینبی بێ مێرێک و دو مێر و سێ مێرکردە بن هەنێکی نه هەنێکی ئەحلاقی وا تێگوهارتن دبێژن زلام و مێر دەرەکێ دەدیت زلام و مێر وەختێک گۆ غەریبن تێنە دنە هەفژینی هەفتوو مێرژی هینێکیش ئەحلاقی ژنێ دگرێ و ژنجی هینێکیش ئەحلاقی مێر دگرێ حتا گۆ هەورە دەرباست بن يعني مسألة پروردية پەروەردەیی ئەوژی مسألة پروردية يعني بيجيكو كتشك به او پروردكرنا وي هي سانترة راحترة ليه ام بيجي جنبيبه وشخص زور وزحمة ترى جبركو ام بيجي قشتي استكي ومعاملاوي وبهدور جيان زحمته جنومير بفينافي زلام جنج الزلام هند فحلو احلاقي عبدول ما احلاق فيجول جيتاج هاجر فيجا او جنا گوش دو سه ميرا احلاق گرتبي حتى بي پردهردبكي از هيك دي انكتوده كي بيجم دو چونه جم يكي طنبوروان گو امي خوهيني طنبوري كد هر دو چون طنبوروان ماموستايا چونه جم گو كا اماتنت ما هيني طنبوري بكي يكي گو هنكيش طنبوري زانن يجي جو والله ست تشتين زانم از حطم قوتي دي جو از هنكي زانم قوتي دو ورقة دي وقوتي نزان قوتي ورقة كدي يه جو هنكي زاني جو يزاني يعني ازم اس ناوا جو اري ازانم بي جو نا اجوي شيتر زان از هنكي زانم تشمازي دو ورقة ادم جو ورقة كي حتى استبين مثلا سهراوي ورقه كشي عطاسته هين بك فيجيوي او هي خامه اما زوينكم مثلا جني يان ميركي باش به يان بفرو داس به يان بمرج حاله خو خلاص به ها اف هي حقيقه ميركي باش جاد قلت شي مرده ميران مزي ميري باش به مردميرا ها مردمير قلتني مردميرا و بهيرسا بجگرا بكذباوي هيا جامع بكيدي قنجي جيتي بكيدي خرابيه جيتي يانجي هكا نمردمير جيبي ناخوا سري خوش كثيرا نطوينا وكا بفلو داسيبا وهكا تنجمة هردوكا بمش حالفة خلاص با ازبني صحيح دي دمتنا داوية برنامج دوینا بری دا بریا پروگرام ما بهدور خبر دا تگو هن کتاب مجی هنک و بر چاپ کردن از حاضری آوان دکم چنه اوانا کی دسا گوتنه پیشی مانه ان لسر مسئله پیکنو که ولات منا ترکیب بیجن فقره و او پیکنو دورا گوله هاتی گوتن کلتور و چانداوه تاویم پیشی نویسیا جنوکا من پیکنو گوتیا دردم چیه دردم او چاندامه بری گو امته ده جیابون گو ام جبیر نکن و ام بین نبیرا نفشل پای مواری جبرولو ویجم پیکنو جی پیوکریش بو گو بخواندن والله پیکنو جی گله مثلا او جیب قیمت پیکنو یه گو راست دکه مم دوغالا ناوی بیستیا بله جاره که کمپیوترها ویل بر بود گو از نها پیکنو که مامه خواه محیدین محمد راموت خوینم اج کنا کت ما عرضه ده گواجی خواندبانا اما نگوز کی جانیت خوینم مثلا اویک بله ناوی کلممانا ده ناوله دانیه کلممان بگوی خونه ده کلممانی ویلو ده او شخصك نو کلممان گوتنه که ده ایمکا ده ناو کردادا کلممان و یا ده دو اجی
çi bu ya? Gidem. Sen abi kitaba hoş bir dakika. Hadi khudi. İhtiyari ya. Ez beni ezge korktu. Kelevaji. Evci ya peyuj pekeno ke khayr. Evci pekeno kelevajiya u tişte kelevajina. U ya ditire ya oliya ev nahe Kur'an'da sünnet. Bale. Ev Abdülkadir Bingöl heye. Nivîskara evci cizîre. Bale. Ez nas dikim. Evveli min Facebook. Evci kitêbeka pêkenokê nivîsandiye. Di cem min heye. Baxçe Gulan. Baxçe Gulan dilbixwînê cizîriye em bejin bernavkawî. برای حسین Kulme temaşkir slavê xwe jî ماسیومه هی Em silafa jî rejî زورگیتی rê dikin. قصیر عفو از گیری بجمع چو جاجبیر نکیم دو تشجی کیمه لازم هم وی چکین ایکجی مثلا زورگیتی اومده تلفن تنبی تلویزیون تنبی رادیو هبی رادیو انجا هر دمی نرکشان مامک هبی مامک بله او مامکین ما zenginliği gelen mazını leveliye vun dobri. Ve ser bu mama gojı lazım. Kitap benevîsandin yek u yad duyece zorkiti de me gele lehistugen taze lehist. Qarya hebi. Lehistoke zaroki. Belu hebi. Neziki penci wa lehistoka serevadaniye serçiroka wa umhenek nivîsî necî hêjî ez. Avcı gele mühime. Çünkü av lehistuge me hiç beri hediye em zora hemi kompüter ve guti ve bilgisayar. Strane leiske ye hala yuva. Ne zanım. Ye galeri avcı dana havdu go derfetam çevbezi vacı. خدای امریکی درش و درفته که باش و کامل بده بده محمیه ایشالله مالا وافا به اون سر سر جوارا هاتن خدای جوار راضی به ایشالله ایمانیه نده جبو و ام خواست نویدی و پروگرام مرا چکه جترا و مالباتا TRT Kurdî ra em jî spasiyê dikin. Serçavê me ra serserê me guhdarê me ji rohilat û roava ji başûr û bakur tamamê cîhanê silava jwar çavara sersera. Birêz Muhyiddin Mehemedê Remo îro mêvanê me bû. Dîsa Mesûd Erkan lêkolînên müdürê navenda perwerdeya geliya Şirnexê mêvanê me bû. Zeynep Doğru ku sibêjê wisa me be. Ali Ekber Xoce û Seîm Xoce ew jî mêvanê me bû. Mala we hemiya ava be. Mala we temaşewana jî ava ku welme temaşe kir. Sibê di heman wextê de saet dehan da em ê dîsa li vê derê bin heta wê gevînê xêrê xweşiyê da gotina xwe em bi muzîkê xilas bikin. Sore puçike le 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 dera sore puçike destu de uneybike parkis bu sal bukete ay le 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 parkis bu sal buke berge sevdamalam Dera sore puçike desbinle huneydike Parkis bu isal bukette Ay le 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 Parkis bu isal buke berge sevdamalam Sore mezne le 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 dera sore mezne desbinne hu mazne parkis bu sajnete ay le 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 parkis bu sajne berhe sevdamalam Dera sore mezne desbinne hu bazne
Barqis sal bukete hay le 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 Barqis bu isajine merhe sebram